جیکب آباد ءَ چہ مارا مزید معلومات داں کہ سول اسپتال ءَ آؤکیں نادراہ چے وڑیں جنجالانی آماچ ایں۔ حوالے ءَ چہ مئے گون ءَ گیشیں گپ ءُ حال کا بشیر بلوچ، رپورٹر جیکب آباد۔ بشیر، بتائیے گا کہ مزید کیا اپڈیٹ ہے آپ کے پاس اس حوالے سے اور کیا وجہ ہے کہ اتنی بڑی تعداد میں بیماریاں پھیلنے لگی ہیں؟ جی بنش، بالکل، اے کہ استیں جیکب آباد ءِ کہ استیں ہیڈ کوارٹر سول اسپتال مزنیں کہ اسپتال ایں، ایندا کہ استیں ادیات ءِ کہ استیں مزنیں کہ استیں فقدان ایں، ہما مریض آغا ہمان کہ استیں کوئی ادیات کہ استیں نہ ملگ ایں۔ ہمائی وجہ ءَ کہ استیں ہمشاں کہ استیں وقتی کہ احتجاج کت ہما کہ استیں مریضاں ہمائی ہمیں گوشگا ایندا کہ استیں یکے تو ما کہ استیں برائیں طریقہ کہ استیں سیلاپ ہم کہ استیں ما متاثر بیسگوں، مئے ہر شے لڑسو شدہ۔ ہمائی پرا کہ استیں مئے کہ استیں چکان کہ استیں پیروکان کہ استیں ہمان کہ استیں گیسٹرو بی، ملیریا ءِ وجہ ءَ کہ استیں تمام باز کہ استیں ہمائی مریضاں کہ استیں مزنیں کہ استیں تعداد ہم کہ استیں مخلوق مبتلا بیسیاں۔ ہمائی گوشگا ما جدی سول اسپتال آغوں، اے ہندا کہ استیں مئے کہ استیں ہما مریض ہمان کہ استیں کوئی ادیات وغیرہ نہ ملگ ایں۔ جی۔ اچھا بشیر، مارا بگوش کجام کجام درمانی قلت ایں جیکب آباد ءَ؟ جی بینش، بالکل، ایندا کہ استیں ملیریا ءِ بی ہما میڈیسن ہما دے نئے اسپتال ہما گیسٹرو ءِ بی ہنو کہ استیں یک کہ استیں خسرات استیں ہما بیماریات استیں ہما دے سر جڑتا۔ آئی ہمیں گوشگ ہمائی کو ہواریا سول اسپتال ہم کوئی کہ استیں صفائی ءِ کہ استیں بہتریں کہ استیں انتظام نئے۔ ہما وارڈاں تہا ہما دا کہ استیں کوئی بجلی نئے۔ آئی ہمیں شہری گوشگ کروڑیں روپیاں کہ استیں فنڈز آغا ہمیں ہاسپٹل خاطرہ، لیکن ما نزانوں کہ ہمیں کہ استیں چے وڑا چتر کہ استیں ہمیں کرپشن نظر بیورو گئے۔ مارا کہ استیں کوئی ہنچ دی کہ استیں سہولت نہ ملگ ایں، ہمائی وجہ ءَ کہ استیں مارا کہ استیں مزنیں مشکلاتاں کہ استیں دیم they کپگ ایں۔ اگر جیکب آبادی علاوہ جیکب آباد تعلقہ ٹھل اور کھنجی ہماندا دے ہمیں صورتحال ایں، ہماندا دے کوئی میڈیسن کہ استیں کوئی کس دے مریض آر نہ ملگ ایں۔ اگر تعلقہ ما گڑھی خیرہ ہورا کنوں تے ہماندا دے مئے کہ استیں ہر روز کہ استیں ہمیں کہ استیں مئے رپورٹ کہ استیں مئے وش کہ استیں نشر کنگ ایں۔ ہما دی مخلوق آر دے مزنیں کہ استیں ادیات ءِ کہ استیں ہمان کوئی نہ ملگ ایں، ادیات نہ رسگ وجہ ءَ کہ استیں ہمان دے مزنیں مشکلاتاں کہ استیں دیم they کپگ ایں۔ جی میرش۔ اچھا بشیر، انچو کہ تو گوشگ ءَ تے فوٹیج ءِ تہا ما چارت کنگ ءَ کہ جیکب آباد سول اسپتال ءِ مناظر ءَ مردم چارگ ءَ وت ہم کہ استیں مریضانی پرسانے حال کنوک کس نیستی اور ادویات ءِ ہم باز کمی ءِ شارٹیج ءِ اور ڈاکٹر ہم نگواہیتی۔ تو مارا اے بگوش کہ اسپتال ءَ مریضانی چے تعداد ءِ؟ جی بینش، بالکل، تقریباً جیکب آباد ءِ کہ استیں اسپتال ہم کہ استیں تقریباً ڈیلی کہ استیں 50، 60، 70 کہ استیں مختلف کہ استیں مرضاں کہ استیں مبتلا بیسو کہ استیں سیلاب متاثرین کہ استیں ہما کہ استیں آغا، لیکن ہمان کہ استیں کوئی دی فیسلٹی، کوئی سہولت ہمان دا کہ استیں نئے۔ ہمیں صورتحال ایں جیکب آباد اگر تعلقہ ٹھل ہور کھنجی یا تعلقہ گڑھی خیرہ ہور کھنجی، سیم کنڈیشن جیکب آباد اسپتال ایں تا۔ ڈیلی کہ استیں اگر ڈسٹرکٹ جیکب آباد ما ہور کنوں تو ڈیلی کہ استیں گیسٹرو، ملیریا ایں خسرہ وجہ ءَ کہ استیں 15، 18، 15، 18 کہ استیں مردم کہ استیں ڈیلی مرگاں۔ لیکن اگر سندھ حکومت ہور کھنجی تو سندھ حکومت طرفا دی کوئی کہ استیں ہمچیں خاطرہ خاطر خواہ کہ استیں اقدامات نظیر اگاں۔ جی بینش۔ باز باز منتوار بشیر اپڈیٹ دیگ ءِ واسطہ۔